بسم الله الرحمن الرحيم. هذا الأبيات مهداة للأخ محمد سالم بهميج الجمسري، هو ارسل لي صوت وانا هديته بهذا الأبيات، أقول فيها: ولحن الصوت يسالي لقى في خاطري والقلب حنية، وذكرني محبيني وذكرني الجبال السود، ومن نجد الرياض العاصمة برسل سلام 2000 وتحية على صاحبي بو سالم وراعي المخيرة والجود، وقل له ما نسيناكم ويطرى ذكركم في صبح وعشية، علي يشهد المولى وهقسي والحليل الشهود، بعدنا عنكم ما هو رضاء بالغصب لا يا طيب النية، مصار الحي يتلاقى ولا أرض الوطن بيعود، ولكن الظروف القاسية تحكم وتفرض أمرها علية، ولا قد جيت بتكلم ما عاد حد يسمع المردود، بلد الأحقاف تاج الراس مالي بالملز هو العزيزية، ونام من بعدها ساهر مسا راسي يحن وينود، وهي أرض الحضارة والثقافة والكرم تاريخ وهوية، من الكار الدهم لا حول لما تاربه وثمود، محافظ قد طلع من شانها مبخوت بن ماضي وطارية، في الأعلام والساحة ويستقبل جماع وفود، وقل له لا متى ساكت ولا تجامل معك كل الصلاحية، أمنا فيك بعد الله نقذنا حقق المقصود، ومن ذا الوضع والحالة نصالي في الخواطر هم وشقية، ما عاد حد ينكر المنكر صباح باب الوفاء مقلود، ومن ذا الوضع والحالة نصالي في الخواطر هم وشقية، ما عاد حد ينكر المنكر صباح باب الوفاء مقلود. مع تحيات الشاعر أبو محمد القثمي وسلامتكم.